د علی نه انتقام وکړو، مدینه نه هو مدینه نه لوړل هوتا کومي بهانه سرا یہ عثمان خون انتقام خلو، یو طلحہ و بل زبیر دیتا ناکسین یائی زی قسم موت کرو چیتا لوڑا کم طریقہ استعمال کرو، طلحہ و زبیر دورا چالو کو سیو پلم شام تا اشارہ وکڑو، ماویے سر خبری اتر شروع شوی، یرا ایتو خو عزیز دیکھنا ایتو خو قوم والا دیکھنا رسائی دی انتقام خلو، بل پلم تا حضرت عائشہ تا ویلا ذرا سا ایدی انتقام خلو روغلال، یو پلم علی ابن ابی طالب، بل پلم طلحہ زبیر ماویہ ہوا دور سے مروان اور کی وو ماویہ ہوا دوران سرا حضرت عائشہ دوی روغلال کسا کنا کوفینا بسرینا کسون برابر شوا، مولا علی ابن ابی طالب کوفے نا نور دوی بسرے نا ہو چکل روغلال جمل نما یکی ذکر دے سہ حضرت عائشہ اگ جان کی اوخ بندی سپاراوا، خو دا کمال دے عالم بالغیب اندی تیائی رسول اکرم قیامات پوری غٹ غٹ مسئلے تکم اسلام کی رونما کی دن کی وی رسول اکرم اشارہ کرے دے، وہ حق و باطل طرف تہم اشارہ کرے دے دکی سکلا عائشہ روغلا ایوزے تورسیدو ہو اب آغا زین اما دے ہو اب ہو اب تا سکلا ورسیدلا نبی ہو اب کی سپی و سپی پر یا دنے کوالا عائشہ پختنہ وقت دا کم کلے دے، کتاب کامل ابن عسیر جلد دویم دویم جلد طبری ہم جلد دویم جنگ جمل قصے کی وہ ایک سی سپا ستر دا لکل شوی دے دا رسول اکرم نے دا قول ناقل دے صدق ہو اب زیتا سکلا اے حضرت عائشہ لحکر آلتی وہ رسول عائشہ پختنہ کئی صدا کم کلے دے خال کئی چا ہوا اب حضرت عائشہ تزے استنی گم باس واپسی گم خال کو ویلا ویلی ویلا تمود رسول اکرام تابار موٹول کنی کی نوسو زیا رسول اکرام کولا بلا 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 موٹول نوسو رسول اکرام خضو طرف تا اشارہ وکرو دائے کامل ابن عسیر اہل سنت کتاب تاریخ ابن عسیر جلد دویم یہی عائشہ خپل یہی سر رسول اکرم نہ ماوری دلی دے زن نوستوم خزو طرف تا نندرا وکڑو ویلا کم بدبخت خزبو وی تاگا خپل خونی نہ بوزی ہو اب کلی تا تکل ورسی گی نو بیا سپی ور بندی تغی گی خدا زیم کنا واپسی گم دا جملہ ہم ادا کرو انا للہ و انا الیہ خو طلحہ و زبیر دور چلکی وکڑو سرد مروان و دی حواریین دور چلکی وکڑو عائشہ نشواستانا چکل جام شوال مولا علی ابن ابی طالب دا گختو سے وین تالا نشی یو زمان مو یک تا قرآن ویر کرو سا دوی توایا سا دا قرآن تا وقت سوئے جنگ ماں کا وئی وپاش ہوئی حضرت عائشی کی کم لحکارو وڑون دی شو طول ناوال اندا زوان شہید شو دا زوان تکل شہید شو جنگ شروع شو جنگ تکل شروع شو پنزل از درکسان مرشوال ای مسلمانانو کی طول نا بدترین جنگ و اول دسی جنگ سے اخ کی مڑی دیر زیاد شوید دا دے پنزل از درکسان سکلا مڑشوال ای جمال لحکار شکست را روبرو شو سکلا شکست را روبرو شو مولا علی ابن ابی طالب تا عائشہ روغلا ویلا سا غلطی را نشید علی ابن ابی طالب قادر عزت سرا ویشتا ولو
اگ نورستا اس اخپل مطلب تباد اگ نورستا مسلمان دو گروہ کی تقسیم شو ایک گروہ بندی تک سے شروع شو دس پوری سار جنگ دین اور رستہ مسلمانوں مانز کی دعا گروہ ہوا تل اے وہ گروہ نما شیعہ عثمانی بل گروہ نما شیعہ علی دا روایات کی داشتو دا ابن تیمیہ ہم دا نیچے والی کتاب دینا ابن تیمیہ ہم دا اشارہ کئی دا ایک کتاب منہاج السنہ دویم جلد صفحہ نمبر 142 وکان الناس فی الفتنۃ صاروا شیعتین شیعۃ عثمانیہ و شیعۃ علویہ صدق فتنے نہ ورستا دغ فتنے نہ ورستا مسلمان دو گروہ کی تقسیم شوال یو گروہ عثمانیہ بل گروہ علویہ شیعہ عثمانیہ و شیعہ علویہ خوب رو تاریخ چکل تیری گی انداخ پل جائی تاریخ چکل تیری گی دیر کام ٹیم کی شیعہ عثمانیہ نا شیعہ تک خاتم شو عثمانی پاتی شو خو علی والا او سرا دا شیعہ تک او سا پوریشتو دو نا دے خاتم نا دا اول دوا گروہ شوال او سا پوری اہل سنت والجماعت نما نشتو دا کلا شیوی دے انشاءاللہ خود توفیق رو او سا پوری اہل سنت و جماعت نشتو حتی کربلا پوری اہل سنت و جماعت نشتو اگنا ورستا پوری نشتو زہیر ابن قین غندی کی شخصیت کربلا کی شہید شہید دیکھا نا شہید شہید دیکھا نا عثمانی مذہب وو کپا کی گوئی ما عثمانی مذہب وو یہ عثمان مذہب سے تعلق لرلو دہد پوری مولا امام حسین سر زید لرلو خط تاجیرو تجارات کولو خو سفر کی چتا مخامخ کی دل مولا امام حسین سر دیر ون یا بریا ون تخلو ای وہ سے کہ نستلانا دور اس زید کولو آخری کی ننتیم دیر موقستو آخری کی چکل کربلا واقعہ وشوا دعا اگر طرف تر روانو عراق طرف تا زہیرہ مولا ابو عبداللہ الحسین ہم روانو ایوزے کی خیمی والا گی دی زہیر خیمہ وریا مولا ابو عبداللہ الحسین یا ایتا زر قدم اردو خیمہ من کی پاس دلاوا مولا ابو عبداللہ الحسین قاسید وسط والو زہیر خیمی تا مولا ابو عبداللہ الحسین عالم بالغیب دے آگ تا پاتا اشتاد سو اس دی کی تبدیلی رتی خو ویستا ولو ویلس حسین دا غوڑی زہر و تیز زنطا نمو سانا لگی خو نمو سانا لگی گی زنطا کاولا ورطا یائی مصیبات زوارا غدر سلور جملے بین ای کاولا ورطا دو مصیبات نا دا خو پی کروکا کاولا ورطا یائی زہر خویلی خو لوڑ شا مائی منائی حسین خبرا یوری لوڑ خوشا سی ای پاتا بولا گی گی یوارے لوڑ شاہ زہیر پہنچ سیدو خیمے دروازے تو تکالا ورس سیدو کابولا ورتے تھے زہیر تک حسین تھی خو سبا قیامات وری جی اے رسول اکرم کچیری تو نہ پختنا وکڑو ستے ویلی حسین تا لوڑی نو بیا اب تین کے دعویا تا ایمو کابولا موتا دیلی ایمو سفارش وکا اندق و جن زہیر لوڑ شہید ہم شو حسینی ہم شو زوارا غروشی